راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتورن غازت إنياتا زدالو نتا راديو أب كلتا شحن عصر شعتن لعلي 7 كلتن شهر تراوين ناب إثيوبيا عقبة حتيتهم قبل يونيسيار تسبسب غريبو كلتا ديجري سنتيغريد أبزعقنو مزحالي تحبيهم نا بريطانيا كاتوز فتنو أستات عسرا إرتراوين دحينهم جيبوتي سبسلطان 35 هاجرات أب قداي معوري تمرتن مزتاي كقابو يوم سلامتنا يبصحكم أب كل قرنات عالم تركبو زي خبركم سمعتي راديو رنا لومي سوني 27 تري كلتا شحن عسرانيو فنونا بزرزر نايزي أقدمكم استخداتلكم وارستا زينا كجمريو سناي مكتال هذه إذاعة إرنا زي حلف ورحي أبز تزازمت عمتي كلتا شحن عسر شعتن لعلي 7 كلتا شح إرتراوين أب إثيوبيا عقبا كم زحتتو لعلواي كوميشن سدتنياتات حبرات هاجرات أفليتو اتتكال كاب أديس أباب زرقو حبريتا أب إثيوبيا بزوانزي بتغلى 139 شحن كلتا 180 حدن إرتراوين سدتنياتات كم زلو قلت سنكلو اتهم 7 كلتا شحن شوعتن 137 أبزا زي حلفت عمت كاب إرترا سجيروم عقبا زحتتو مخانوم أسميرلو ركب سلام إرتران إثيوبيان كاب جمرلو لعلي عمت المنفقن بزحنايتهم ناب إثيوبيان سجرو عقبا زحت زلو إرتراوين بزل على نهري وسيغو حبرات هاجرات تقدموا أبزغربو تسبسب أب نفس وكف ورحي بقمقم أستاش 6 إرتراوين عقبا نمحتات ناب إثيوبيا يسجرو اتهم لعلي 400 كاب زياتهم بزيالا يسجرو تحت عد مقولعهم مبزحتهم توم إرتراوين سدتنياتات أب كل التجرايا بزركبا معسكرات عقبا كحتون كلو أب كل العفرن كتما أديس أبان زنبرونا لو إثيوبيا بزوان زي أستات 735 شح سدتنياتات قرباب تهجرات عقيبا كم زلا زي قلت سبسب حبرات هجرات من نبابرو من ممرح أب مياو السلطنان سرح النمو فارم لعلي 600 مليون دولار كم زدلي أجنزيبو لعلي 329 شح بزحزل لهم سدتنياتات دوب سودان أب قدام أي درجة كسرعن كلو سومالاوين بالعلي 291 شح أب كال أي درجة يسرعو حبرات هاجرات بزغربوت سبسب مسرت أب إثيوبيا بزح سدتنياتات أب سالساي درجة زركبو إرتراوين يوم كلتا ديجري سنتيغريد أبزعقنو مزحلي ويفرج أبزلوان يتعنت ماكينات حبيوم نا بريطانيا كاتوز فتنو أستات عسرا إرتراوين كم زدحانو بوليس بلجيوم أفليتو سلسته كاباتهم دقنستيو كخونان كلوا حيدت زيغاتا سودانون كم زركبوهم تتقيسو أتم أب كبيد كزحت حبيوم نا بريطانيا نمسقر بحموس 23 تري أب ودب زبروكس تتحزو إرتراوين منسيات بونبو هتوز قداماي رديتيو تخايدلهم ولا حدا كاباتهم أبناء موت حدقا كم زيلة نأخبار حقت هاجر متكاس مع كان زينة ويست فرانس حبيرا نساتهم كادمي متحزم أبزنبرا ليتي كاب كتما ليج نمبراق ريحو أبزركب كبابي وارم والونيا أبزتبالي مكاين زتعنالون زراقفالون بوتا دويلان أبزنبرت مقبيت تملالس مزحال الزلوة نايتعنت مكيناس تسقلو نا بريطانيا تسجر سلز مسلوميو انتقونتا مكينا نا بريطانيا زيكونه نويح راقات كي تقعزت تعنتا كتراقف دو سلز بلت بهوات كدحنو كم زخالو اتمنشيب توسخي يرد أبزحالف عامت أموداتا ورحت كمتي بتمساسال من قدي نا بريطانيا زاتو مبزحتهم زيقاتات فيتنام مخانهم زتقلسو 39 سبات مويتهم كم زترخبو أيرسعن كاب هاجرات أفريقيا إسيا كاريبيانن لاتين أمريكان استوكلو 35 مرحة هاجراتن منيستراتن أب قداي معورين أساتافن زرقاحة مرتب زملكت كاب لومي 27 كساب 3 طري أب جيبوتي كقاو يوم بزي كازي كاب حيالو هقراوين تكالاتن برقيساوين محبراتن استوكلو عدوماتون كساتف مغانم مجلسي أهقراو محبر ترادو تمرتي عملكيتو أبتي بأهقراو محبر ترادو تمرتي استود باقيبا معورين أساتافن تمرتي أم تقبارو أقدمون الزقرب إمامتات كختملون نتقباريو أبزهلو متحقاز الجامم كبركتون تساوعيد كقربيو زينة أبزي في التم راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتورن غازت إنياتا زدالو نتا راديو داغماي سلامتنا تقبلو زخبركم سمعتنا قصيلو زقرب مدبنا أتوكرو أبوانا وقدات بخبرم دافلايو أبناي لومي تحستو دما مقصلتا نايتي زحلف سمون زقربه ديمقراسياو لوطي أب إرتران ممصا أب زكايدو قلستات أبرتعنا كنسرحلهم زلونا قونتات بفلاي دما سند مسناد زتكوريو نمول تحستو نمكتال نابت مدب كسقاقركم
راديو إيرنا ناتا دمت إرتراويان راديو إيرنا ناتا دمت إرتراويان وقتاوي تصاب منغستي أيهبني أبكال حجر مرح منغستي نبايتو تقربو تصابالو حزب زقرو تصابالو أبو رحي أبصمون أبشدشتو ورحي عمد بستفعل عليه مقدس تصاب كقرب يقدر تصاب انتو قينو دما يسند مالتي تسندو زيغاتات تقوملو منغستون تسندو مخانو سلازفلت يتنقا أي أندرنيو كالي أبزي ناي دم بتقاومو كبيد قدلت كوينو زلو اتي أب إرترا كابتي سرعات تورسة قالو قوائي زي موساديو ويزي دقائق زبحال ناي أخيبا انتاي تبحالة من انتاي بلا انتاي وساني تقبره زبليو نتي سب استزاربو نمفلات ايكونن انتاي وساني توسينو نابي تزازيمو نمباليو مخنياتو بمسارت قالو قوائي أب حدا ناي أخيبا تساتفتي زوسنو مسارتيو اتي سرح كسرح زلو صباح تلصاب كتقبر كلخا بو مسارتيو إذا تباحيلو نيرو إذا كقبر نيرو تغيرو دو تقبر أبتي ناي دنبلوتي زقات من نخمت خلو خدما دوسي انبار إذي بحل بتيونا زلو مستيراوينت زبل زمصوق خون خيل أبو تادراوي دما مستيراوينت يدليو كن تمتيتو كاب زقبؤون لعلي تمتيتو كم مهدمي كاب حقي كوينو زي مسناتو دنبت قاومو دما كابو بزي فله أب محبراتو يكون أبو الدباتو شلل زبلوم نقرات نرئي لنا أب زخونة ودب زقوم مجم مريق تسفرو زقبا مئواج علاماتات محبري نمنتاي خاتقو موز اللي خانت المحبر وينت ودب وينت بوليتيكا وسلفي كتبلا لك حقو بكوا علامة لو ودفو عب محبر عب بوليتيكا ودب علاماتات كفلتن كأوجنا له كأوجد ما يعني عندي حفشاوي كوينو كترفي بلون علاماتاتنا زيوم يميلكا 3 4 5 10 تقصال لك نزيان كنا مال زقومنا يا محبر يكبل له البوليتيكا بفلاي نمنتاي جز كاي خات خيد زلا تايو تناتكا زفليكا كاب كالوت بوليتيكا ومحبرات يلكا نهزبخا كتوجو لك ورق الله مالك سند الله كركب الله أبزنا يلوم زمن دما أب إنترنت كركب الله دحري علاماتات من السارو تمحبر نزي إيه سرح مسولة دحريو نزي زصعبو سبات متان كسحب من محدري حقي ويوشتاق من محدري حقي زبايلو زبحال يوصل نزي كنقبر نحسب زلنا سبات بزي كنقيدي نايلو يبزح واحد حقتاتي يوصل لنفسه مقيدي أبتي وشتي مقيدين بعر إيو اتي مسممع أبت محبرك متسزخ مخنياتو نزي حقزي اتهم زساتفو عبالات أبز محبرك نعطوينا زولو سبات كم عبالات شموم مزجيبهم أبتحتزي حقي دما كنا محادر فقادينياتاتنا إلهم يمتو سالساي رقو حينا حما حبر حجي عبالات كامفلات ويك أبوز قيادو سبات كابتوم زي قيادو مفلايو بحقر درجة أنت متسينا زيغاتات يوم أبتحقر زلو أنس زيغاز حقري زي آي حقري إلو تمزقبه أبتحقر بتي حقي نايت حقر يمحدر أما حبر دما أنا أبال نايزم بوليتيكاي محبري بوليتيكا ودبي ويكا محبر سبي انتيلو اتي حق دما يملكتني يلو يفرم مالك بعر بحق مسرت بز تسند حقي عنقص بزلو حق مسرت زكايد محبر مقيا ما وشتو كمصايكل ጉድለት አሎ ጉድለት ዝገበረ ኣነ ጉድለት ገይረ ክብል እዩ መህደሚ ይብሉ ቶም ካልኦት ድማ በል ጉድለትካ ክትእርም እንታይ ንግበር እንታይ ሓገዝ የድልየካ ክብሎ ክብሉ እዮም እንተ ነፊዑ ድማ ይሞግሶን ይሽልሞን ካልእኸ ኣብ ማሕበር ዘድሊ ምስና ዝተኣሳሰር እንታይ ኣሎ
تيلا نتي علاماتات محبر متكبر زخون تكبار سرح ويكا بسليدا جزيز تسني تكبار سرح يدليو علامة مقمات حدا نجريو نوعو الدقيق كاجن بزي ورحي زي كنقبرينا سليدا جزيز توصل ليخا أبوش تشدش ورحي نزي كنفسمينا أبز عمت كابز يحلفني نقبرو أبو ورحي كندزي زي كنقبرينا يلو عقمو زفقدو سليدا جزي يدهلو كم تمرتي مالتيو كم بيت تمرتي كاريكولم زبحال معلت تمهارو تمرتي حساب بيت تمرتي زعصونا عمت ممهران يكونوا بتوم عليتي دايركتورات يكونوا كله سبز فلطو سليدا جزي لهم تمهارو كفتسمو زلهم عم نفسه كف عودة تمرتي مدى بيوصو كاريكولم نبلو أما حبرون السيو نتن علاماتات نتن كن قبرني نازبلنا يعني سليدا جزي توصالو تكبار سرح مالتي ويكا مدى بسرح مالتي كالون سرعة خيبانا مقبار حتوي السون كأوجالو كتقددو لك السون تسنيدو يمتسي كابكال عينة مزدو كابوشتاو من محضري حقي كابو يبوكل أخيبا أبو ورحي قبر انت تباهيلو تن أبو ورحي أخيبا قبر وقتاوي النتو بسرعة يتحز كمو حقتات أبوشت أخيبا تكايدو حقتات نتا أخيبا تكايدو بإنجليز parliamentary procedure يبلو فعلى خايخة تصبغون تكفحون قل كله كالو دمس خمي وهاب سبك الزارب كله من يقدم من يدحر كما يوسن من يو كندي دقيق خات زارب أخيبا كندي جزي يوسد أخيبا نزي مس انتي عينت ستاي تقبرلو تعيد تقبرلو وزا تيلكا توصو حقي اتا أخيبا حجي بزتسند مقدي يخيد يدكا دربيخا مزراب عويلكا مزراب مزراف زي كونك آلات مقبار أي فقدني مخنياتو أو تزرزيرو له حجي إذا خلو أكابي بوكان دحرالو أبقوم نقر كات رايخا تحسب كتك إيام يخون نخالي مترت آر كتفتر قزي يلن كبلوكم تحقي فوري خلو هذا سب متيو إذا تراتر نقر كزاربكا خلو زيادة بزي عنكس مسارات ويبزي شحف مسارات وعلى خط كل قال دي انت قد سكاخم تبلو تخيليها ስለዚህ እዚህ ናይ ምሕማይ ናይ ምጥርጣር ምፍጣር ዕድል የለን ሬድዮ ኤረና አንተወይ ምስቲ ናይ ገድሊ ግዜ ተመስኮ ደቃይቅ ወይ ከዓ ቃሎ ጉባኤ ሙሳድ ዝበሃል እቲ ዝዓበየ ገበን ናይ ማሕበር እዩ ዘይ ሙሳድ ደቃይቅ ውሳኔታት ዘይ ምዝጋብ ማለት እዩ ውሳኔ እንድሕር ተመዝጊቡ እዚ ክግበር ተወሲኑ ኣሎ ዝብል ተወሪቁ ወይ ተሰኒዱ ነቶም ተሳተፍቲ ድማ ኣርሞ ተባሂሉ ቶም ተሳተፍቲ ኣኼባ እወ ቃልና እዩ ኢሎም ምስ ሰነድዎ ብኡ መሰረት ዝኾነ ሓላፍነት ዝወሰደ ከተግብር ስልጣን ተዋሂብዎ ኣሎ ማለት እዩ ተወዲኡ ኣብ ሃገር ደረጃ እንተኸይድና ቀዋሚ ስልጣን ዝህብ ንዝተፈላለዩ ንሚኒስተር ንፕሬዚዳንት ንገለ ኩሉ ቀዋሚ ይህብ ብድሕሪኡ ንፕሬዚዳንት ዝዛረብ የለን ንሚኒስተር ዝዛረብ የለን ንኣባላት ባይቶ ዝዛረብ የለን ቀዋም ስልጣን ይህብዎ ማለት ሕጊ እዩ ኣብ ማሕበር ኣብ ውድብ ኣብቲ ፖለቲካዊ ማሕበር ድማ እቲ ደቃይቅ ስልጣን ይፈካል ብጀካቲ ውሽጣዊ ማሕደረ ሕጊ ዝበልናዮ ምንታይ እሱ እዩ ድሌት ናይቶም ተሳተፍቲ ኣኼባ ይኹን ጉባኤ ተሳተፍቲ ጉባኤ እዚ ገበር እንተሕሪዶ ግበር ብድሕሪኡ ኣብ ምትግባር እዚ ነገር እዚ ጌጋ እንድሕር ኣሎ ወይ ጌጋ ምርዳእ እንተሎ መፋረዲ ስለ ዘለካ በዚ መሰረት ቁኑዕ እዩ ዝሰብ እዚ ይበሃል ወይ ከዓ በዚ ደቃይቅ መሰረት ተጋጊዩሎ ክበሃል ይኽእል ተወዲኡ ትሕቶ ኣብ ምጥርጣር ኣይምፅኣካ ኣብ ካልእ ምድኻም ኣይምፅኣካ ኣብ ደንበ ተቃውሞ እዚ ባህሊ እዚ እዩ ጎዲሉ ዘሎ ጉዳያት ብፅሑፍ ምስናድ ዘይፍለጠሉ ባህሊ ኮይኑ ኣሎ ንፅሑፍን ሰነድን ናይ ቃል ዘረባ ተኪእዎ ኣሎ ንፍሉጥ ነዞም ዝበልናዮም ትካላዊ ንጥፈታትን ጉቡኣትን
شلل يبل ورا دارجا يفنفنو بجاهم قدفونا تاي صحف يتبولو فليتنا لنا بقى كان بقادر يفنفن الله نمنتاي تجبره كبحال كله لازنا يوهبونا أقداسي كوينو عيرنا أب كل صفحتات يزبزل سماوي زقبر كم زلو نفلتينا جن مفاردي كوينو أي متسنا سلازي قداي خونا اللوتي تسرح اتي زي سرح دما دلايوك عندر كباس كيلو بزح جزي أب كندي محبر بناتو مدب سريحي أي سرح كونيلو زبل إذناي نراخب نزرارب زبل بحالي ناي بوليتيكانا قدامي بوتا حيزير بمرخاب تراي كل نجار كفتح كم زخيل جيرو ناي موساد بحالي مزي مزتاي مرخاب زسلا أيكونن كن كسندن والسانيتاتو دما قياد خوينو زسرحن كونا ጉባኤ ኮንፈረንስ ሲምፖዚየም ወርክሾፕ እንዳተባለ ብዙሕ አኼባናይ ደሌት ለውጥ ይግበራሉ እዚ አማዕቢልዎ ይነትሰብ ኣብታ ተሓሳስቡ ከምታ መእተዊ ዝበልኮ ነዚ ስርዓት ናይ ኢሳያስ ንምምካት ዘኸኣለ ኣብዘን ዝሓለፈ 10 ዓመታት እዝት ከምዚ ዓይነት ሕጂ ግን እዋኑ ካብዚ ንላዕሊ እዚ እንዳገበርካ ከለኻ እቲ ብዝተሰነደ መገዲ ስራሕ ምስራሕ ምጅማር ከድል معبالك خاطكم زحسبكايو مجدي كبتصحديو اي بتصحني لك الناس الندك انت خيدكايو تحيل خاطر بنفسك تزي كوينو جن تمجمر يزبل كويس حد حلم الترطار محماين حلمتيو كل خاطر رحاق بحبارك تسرح يتدلل سؤالك ستو لك نمن كم تترطر نمن كم تأمن بتفاعك درجة يبصح اذا كله زطرنفو حقتها اوتي سند حقتات أوتيخا مخاديو زبل يوم الأختي قبائتات كونفرنسات وركشوب مقبار بمنتهي زازم انتهي لنايو قدامي نقر قالوا قبائي زبهال دارقا يلن نتبتاتي وسد حدا قزي كم وقعونت إذا قبائي بخمزي والسانيتات وطي وتواهيلو فرق قاتي وطي قيادي قنا يكونن إذا خجبر وسينو يزبح قالوا جباء إجن مالت إذا خجبر ستو نزي جبر تواهيلو زبل إذا ناب سرح ناب تجبر زمرح يوك على جباء إذا على جباء درجات أني تويك عبد الخالق صفي سيريس وي ومنجر زلوك على جباء توسيدو أي نرئيننا على جباء أنت توسيدو دما أب أجندة وياب طرازناي حدا سب يوزر لومبر كم تقبو تتصحيفو نتوم تساتفتي قدمتي زقصلاك اخيبا تزرجحو اوك قالنا يلوم كفرمولو لهم قالوا غباي زبالو سي اتي مزغاباي زبولو ايكونن قالوا غباي مزغاباي زبولو اتيوم تساتفتي مززلو ازي دارغا اني ابزح اخيباتات تساتفالو تساتيفه رئي يفلت فتيمو حنت مع التور يا فلتني نايتيز تساتفنايو اخيبا مسيوكاس فريمكا كتب عيرانا صنيتو يكبحال كابتي حقتات ناي محبرون وصائي مسرح بفلاي كلته استفلاليو نطفات كراخو كله وي كلته ودبات حدا نجر نغبر لهم سلاماوي سلف ديو قال نطفت كغبرو مزحسبو اب ورقات تفريم تصحيفو تفريمو اتسقم تزوسدن مكففال سراحن توهيبوم አይፈላለዩን ስለዚህ ኣብቲ ስራሕ ንኺድ ተባሂሉ ብጽቡቕ ድሌት ዝተኣተወ ስራሕ ብዝተፈጸመ ምቅሓር እዚ ከምዚ ክግበር ዝተሓሰበ ብከምዚ ተጫውዩ በዓል ክስቶ ከምዚ ገይሮም እሱውን በኣኼባ መልክዕ ኣይኮነን ብምንቅያ መልክዕ ድሓን ንፈልጦ ኢና መን ገይርዎ ንሕና ዝተገሪህና ኣቲና እምበር ከምዚ ኮይኑ ዝብል ይመጽእ እሞ ተቃሕርካ ውዳ እዚ ኩሉ ምስ ሓይልና ከለና እዩ እዚ ኩሉ እንዳገበርናውን نداخم ولا لا نتسرعت كسجومن حيلك والسخن عشحات سبات تحويسهم مخيد انت خوينو جن كأيدي كأيادي زخونه وعل حقي ويوت انسرح
زي بلو ركب ولا حنتي وتصيت كباي كلني نالبات شماغليتات كوميتيتات توصيخا ناي عقل صبت اندحري حدا ورك شوب تغيرو ويا حدا مصنعتاوي كونفرنس تغيرو موداتا بلو زكل زبلنايو زتغبرونا مونا بحدا ነገር ዝመርሑና ሽማግሌታት ወይ ኮሚቴታት ነውጽ ይባሃል ይወጽእ ግን ብድሕሪኡ ቀህም ኣብ ሰነድ ዘይተመርኮሰ ስለዝኾነ ሓደ ካብቲ ንማሕበሩን ዝጸልዎ ነገር ኣባላትካ ዘይምዝጋብ እዩ ኩሉ ሰብ ኣብታ ኣኼባ መጽኡ ክሳተፍ ከሎ ዋና ኣኼባ ዝኸውን ሓቁ እዩ ብቅንዕና ድማ ርእይቱ ይህብ ይካታዕ 400 ሰባት 500 ሰባት ዝተኣከቦ ኣኼባ ውሳኔ ገይሩ ይወጽእ ኸውን እዚኦም ግን ቀየድቲ ሰባት እዮም ኣባላት እዮም ነታ ማሕበር ብሕጋ ክመሓደሩ ዝመጹ እዮም ዝብል ሕቶ ኣይተመለሸና ጽቡቕ ድሌት ዝተጀመረ እዩ እጅግን ይዕንቅፈና ኣሎ እዚኦም ሰባት እዚኦም ንኣብነት ሰብ እንተመሪጾም ኣብዛ ኣኼባ እዚኦም 400 ሰባት ተረኺቦም ኣካየድቲ ተመሪጾም መን እዮም ነዞም ኣካየድቲ ተመሪጾሞም ብሽምን ብኣድራሻን ተፈሊጦም ናይዚኦም ሰባት ናይዞም ኣባላት ተራ ድማ ኣዘዝቲ ናይቶም ኣካየድቲ ክኾኑ ምዃኖም ተረጋግጽ ኣለካ ከምኡ ክኸውን እንተኮይኑ ሓላፍ መገዲ ኣይኮነን ክመርጽ ሽዑ መዓልቲ ብዕድል ዘርከባ ኣይኮነን ክመርጽን ውሳኔ ክገብር ዘለዎ ዝሕተት ግቡእ ዘማልእ ንካልኣይ ግዜ ድማ ኣብ ኣኼባ ንሳልሳይ ግዜ ኣብ ኣኼባ ክመጽእ ዘለዎ ግቡእ ዝፍጽም ኣባል ነዚ ክትፈልጥ እንትኮን ምዝግቦም ኣብ ደንበ ተቃውሞ ምዝጋብ ኣባላት ዝበሃል ነገር ዳርጋ ተፈንፊኑ እዩ ክብል ደፍር ከም መትከል ዝቃወሞ የለን ብግብሪ ግን ካብ ሓደ ግዜ ከምዚ መን ተረኽበ ኢልካ ትሕልፎ ወረቐት ኣሎ ኣብኡ ሽምካ ጽሒፍካ ምናልባት ቴሌፎን ቁጽሪ እውን ሃበና ይበሃል ኣብኡ ጽሒፍካ ትሕልፎ ኣሎ ግን ተሰኒዱ ንድሓር ዝረጋገጽ ትሰቡን ግቡእ ዝፈልጠሉ ኣይኮነን ካልኣይ ግዜ ካልኦት መጹ ኣብቲ ካልኣይ ኣኼባ ድማ ካልኦት መጹ እዞም ዝነበሩ ተርፉ እዚ ኩሉ ምስ ምዕቡል ፖለቲካዊ ባህሊ ክኸይድ ኣይክእልን ሎሚ ብ400 ጽባሕ ብ40,000 ሓደ ፖለቲካዊ ምንቅስቃስ ክንሰርሕ ይንኽእል ኢና ነዚ ግታት መባእታዊ ሕግታት ዘይነማልእ ኮይና ምውራቕ ምስናድ ኣገዳስነቱ እዚ እዩ ሬድዮ ኤረና ድሓን ንርክበሉ ኢና ዝብሉ ከም ዘለዉ ፈልጥ ልክዕ እዩ ድማ ከምኡ ኢሎም ክሓስቡ እዛ ኣርእስቲ ኣገዳሲት ገይረ ሎሚ ዘቕርባ ዘለኹ ምክንያት ግን ኣብታ መጀመርያ ዝጠቐስኩ ኣብ ውሽጢ ደንበ ተቃውሞ ደንበ ለውጢ እሞ ኣብቲ ነፃ ዘለናዮ ቦታ ኣብ ወፃኢ ምቅያም ምትሕምማይ እንዳሰዓረረ ኸይድ ኣሎ ካብቲ ደንበ ለውጢ ኣንጻር እቶም ደገፍቲ ኢሳያስ ዘለዉ ዝገብሮ ምፍላይ ናይ ተቃወምቲ እቲ ኣብ ሓድሕዱ ዘሎ ምቅሓር እናበዝሕ መጽ ምቅሓር ድማ ባእሲ ከይኸውን ይኽእል ኣሎና ብሓደ ትብል ኢኻ ግን ሙሉእ ንሙሉእ ብሓደ ከይትሰርሕ ካልኦቱም ብብዝሒ ከይመጹ ይዓግተና ኣሎ ተባኢሶም ኣለዉ ኣይሰማምዑን እዮም ነንሕዶም ዝብል ይመጽእ ተጥቃዓካ ዝደሊ ድማ ስልጣን ደልዮም እዮም ገንዘብ ሰሪሖም እዮም ኣውራጃ ክስቶ ኣንጻር ኣውራጃ ክስቶ ይዝበኣስ ዝብል ኣብ ጣውላ ዘይወርድ ዘረባ ድማ ይዝርጋሕ ስለዚ ምጥርጣር ሕድሕድ ምጥርጣር ምስ መጸ ሸውሃት ቃልስውን እዚ ኣገዳሲ ስለ ዝኾነ ነቕርቦ ኣለና ስለዚ ኣብቲ መጀመርያ ዝበልክዎ መእሰሪ ብምግባር ቁም ነገር ናይዘን ናይ ማሕበራት ናይ ዝኾነት ማሕበር ቀያዲ ዝኾኑ መትከላት ወይ መሰረታት ነኽብር ብል በአን ድማ ክድምድመን ፍጽም ዝኾነት ማሕበር ወይ ውድብ መጀመርያ ዕላማታት ማሕበራ ክትእውጅ ኣለዋ ካልኣይ ውሽጣዊ መማሕደሪ ሕጊ ክተውፅእ ኣለዋ ነቲ ዕላማታት ነኽብር ሰባት
ክነግብር ዝደለና ንቕየደሉ ዝብል ድማ ውሽጣዊ መሕደሪ ሕጊ ይገብር ኣሎ ብድሕሪኡ ምዝገባ ኣብቲ ጉዳይ ማሕበር ዝክሳተፉ ድሌት ዘለዎም ኣባላት ምዝገባኦም ከተገድድ ኣለዎ ግድን ዘይተመዝገበ ኣብቲ ኣባል ኣይኮንን ክብል ኣሎ ሓፈሻዊ ዝኾነ ግደፎ ዕረቆ ዓይነት ዝኾነ ዝመፀ ሰብ ዝሳተፈሉ ጥራይ ክኸውን የብሉን ንከምኡ ትገብሮ ኣኼባ ኣሎ ማሕበር ግን እንድሕር ኮይኑ በቲ ውሽጣዊ መሕደሪ ሕጊ ክቅየድ ዝደልን ነቲ ዕላማታት ማሕበር ድማ ተቐቢለ ኣለኹ ዝብልን ስለ ዝኾነ ከም ማሕበር ክምዝገባ ኣለዎ ግቡኡ ድማ እዚ ራብዓይ ግድን ነቲ ዕላማ ንምትግባር ብሰሌዳ ግዜ ዝተዳለወ ዕማማት ክስራሕ ኣለዎ እዚ ክንገብር ኢና ኣብዚ ዓመት ኣብዚ ፍርቂ ዓመት ኣብዚ ርብዒ ዓመት ዝብል ወፂኡ ዕላማታትካ ኣብ ዓመት ድዩ 2 ዓመት ድዩ ኣብ 5 ዓመት ክምልኦ ኢና ኢልካ ክተውፅእ ኣለካ ሓምሻይ ኣኼባታት ስሩዕ ክኸውን ኣሎ ፍሉጥ ክኸውን ኣሎ ነፍሲ ወከፍ ወርሒ ነፍሲ ወከፍ 2 ሰሙን ክበሃል ኣሎ ኣብ ኤውሮጳ ካብቲ ዝተዓዘብክዎ ሓደ ዝኾነ ኣኼባ ናይ ማሕበር ናይ ብወለንታ ዝሰርሑ ኣብ ነፍሲ ወከፍ ወርሒ ጥራይ ዘይኮነስ ኣብታ ቀዳመይቲ ሓሙስ ክንራኸብ ኣለና ዝብል ሕጊ ይሰፍር ኣብታ ቀዳመይቲ ቀዳም ይብሉ እንታይ ማለት እያ እዚኣ ኣይትንገረን ኢኻ እዛ ኣኼባ ከም ዘላ ባዕልኻ ፈሊጥካ ምፃእ ማለት ሕሉፍ ሓሊፎም ኣብ ወርሒ እንተኮይኑ ናይ ዓመት ብምሉእ ኣበይናይ ዕለት ከም ትውዕል ይንገር እሞ ምናልባት ገሊኡ ኣብ በዓላት ወይ ኣብ ዘይከውን መዓልቲ እንተውዒሉ የመዓራሪዎ ኣብ ክንዲ ሓሙስ ዓርቢ ክትከውን እያ ወይ በዚ ዕለት ክትከውን እያ ኢሎም የመዓራርዋ ናይ ሙሉእ ዓመት ስለዚ ሰብ ናይ ስድርኡ ናቱ ናይ ስርሑ መደብ ሰሪዑ ይጸንሕ ኣብ ደንበ ለውጢ እዚ የለን ኣኼባ ድሕሪ 10 መዓልቲ ድሕሪ ሰሙን ክግበር እዩ ተባሂሉ ጥራይ ክወፅእ ከሎ ኢና ንፈልጥ ሽዑ መደባት ጌርካ ትጸንሕ መገሻ ጌርካ ትጸንሕ ስለዚ ኣብቲ ኣኼባ ክሳተፍ ዝኽእል ሰብን ይውሕደካ ማለት እዩ እቲ ካልእ ንኣኼባ መካየዲ ሕጊ ምኽባር ኣሎ እቲ ሕጊ ወፂኡ ኣሎ ኣብ ዓለም ኣሎ ዘድልየካ ጌርካ ኣኼባ ከመይ ይካየድ ዋጭዋጭ ዘይብሉ ስነ ስርዓት ዘለዎ ዝምዝገብ ኣኼባ ክግበር ድማ ፓርላሜንታሪ ፕሮሲጀርስ ትገብር መወዳእታ ደቃይቅ ወይ ቃለ ጉባኤ ተወሲዱ እቲ ቃለ ጉባኤ ዝወስድ ነቲ ዝወሰዶ ጽሒፉ ወይ ጽሒፋ ነቶም ተሳተፍቲ ቅድሚት ዝመጽእ ኣኼባ ኣጽኒቆም ክሰድሉ ይሰድሎም ብድሕሪኡ ቃልናዩ ኢሎም ክፍርሙሉ ይግባእ እዚ ሎሚ ቀሊል ኮይኑሎ ምክንያቱ ሁሉ ነገር ዋላ ቃለ ጉባኤ ብቴፕ ክትወስዶ ትኽእል ኢኻ ኣብ ክንዲ ትጽሕፎ ስለዚ ህዲ ኢሎም ብድሕሪኡ ነቲ ቁም ነገር ጽሒፎም ክሰዱ ክእሉ እዮም ብኢሜይል ክስደድ ስለ ዝኽእል ንህዝቢ ድማ ነቶም ተሳተፍቲ ንሳቶም ብቐሊሉ ክመልስዎ ክፍርሙ ክእሉ እዮም እዚ ክግበር ኣለዎ ብድሕሪኡ እዚ ደቃይቅ ተሰኒዱ ኩሉ ማሕበር ኣብ ዝፈልጦ ቦታ ክቕመጥ ኣለዎ ኣብ መወዳእታ ናይ ስሩዕ እቲ ፀብፃብ ዝበሃል ስሩዕን ወቕታውን ክኸውን ኣሎ ፒሪዮዲካል ፍሉጥ ኣብ ክልተ ወርሒ ኣብ ዓመት ኣብ ወርሒ ተባሂሉ ፀብፃብ ክወሃብ ኣለዎ ፀብፃብ ዝደለኻዮ ከምካ ትገብር ኣብ ማሕበር ኣብ ውድብ ኣብ ንግዳዊ ትካል ዝደለዮ ኣይኮነን ፀብፃብ ዝቐርብ ፀብፃብ ነተን ዝወፃ ዕላማታት ነተን ዝወፃ ብሰሌዳ ግዜ ዝተሰርዓ ዕማማት ኣብ ወርሒት ክግበር ዝነበሮ እዚኣ ተባሂሉ ዝነበረ እዚ ተፈፂሙሎ እዚ ኣይተፈፀመን ተባሂሉ ሓፂሩ ይዝውዳእ ፀብፃብ ብቃላትን ብዘረባን ትገብሮ ነገር ውሕድ እዩ ንምንታይ እዚ ግበር ተባሂልካ ኣለኻ እታ ዝተገብረት ነገር ጠቂስካ ፈፂማ ኣይተፈፀመትን ምክንያት ዘይመፈፀሚ እያ ተባሂልካ ክትሓፅባ ትኽእል ወቕታዊ ድማ እንድሕር ኮይኑ ኩሉ ሰብ ነቲ ገስጋስ ስራሕ ክከታተሎ በዚአን ነጥብታት እዚአን ኣቢለ ናይ ሎሚ ዘረባይ ድምድም ክብሮም ዳፍላይ ዝወደሓንኩ ሬድዮ ኤረና
راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتاوين غازيتنياتا زدالو نصا راديو እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ በቐጥታ ዝፍኖ ድምፂ ሬድዮ ኤርና እዩ። ንምዝኻሩ ቀንዲ ነጥብታት ዜና ከስማዕኩም። ዝሓለፈ ወርሒ ኣብ ዝተዛዘመት ዓመተ 2019 ልዕሊ 72,000 ኤርትራውያን ኣብ ኢትዮጵያ ዕቑባ ከም ዝሓተቱ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣፍሊጡ። እቲ ትካል ካብ ኣዲስ ኣበባ ብዘርግሖ ሓበሬታ ኣብ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ብጠቕላላ 139,281 ኤርትራውያን ስደተኛታት ከም ዘለዉ ክገልጽ እንከሎ እቶም 72,737 ኣብዛ ዝሓለፈት ዓመት ካብ ኤርትራ ሰጊሮም ዕቑባ ዝሓተቱ ምዃኖም ኣስሚሩሉ። ርግብ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ካብ ጀመረሉ ልዕሊ ዓመትን መንፈቕን ብዝሕ ናይቶም ናብ ኢትዮጵያ እናሰገሩ ዕቑባ ዝሓቱ ዘለዉ ኤርትራውያን ብዝለዓለ ናህርዩ ወሲኹ። 2 ዲግሪ ሴንቲግሬድ ኣብ ዝዓቐኑ መዝሓሊ ወይ ፍሪጅ ኣብ ዘለዋ ናይ ጽዕነት መኪና ተሓቢኦም ናብ ብሪጣንያ ክኣትዉ ዝፈተኑ ኣስታት 20 ኤርትራውያን ከም ዝድሓኑ ፖሊስ ቤልጅየም ኣፍሊጡ። ካብ ሃገራት ኣፍሪቃ፣ ኤስያ፣ ካሪብያንን ላቲን ኣሜሪካን ዝተወከሉ 35 መራሕቲ ሃገራትን ሚኒስትራትን ኣብ ጉዳይ ምዑሪን ኣሳታፍን ዝርጋሕ ትምህርቲ ብዝምልከት ካብ ሎሚ 27 ክሳብ 30 ጥሪ ኣብ ጅቡቲ ክጋቡ እዮም። እዚ ድምፂ ሬድዮ ኤርና እዩ። መልእኽታትኩም ናብ ሬድዮ ኤርና ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመፁ ርእይቶ ነቐፌታ ማዕረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ። ኣስታይ በሃል ካብ ኢትዮጵያ ትግራይ ድምፂ ሬድዮ ኤርና ምድላኣትኩም ብጣዕሚ ሰሓቢ ደስ ዝብል ከምኡ ከምቲ ጀሚርኩሞ ዘለኹም ህዝብን ህዝቢ ኣብ ምርኻብን ጽቡቕ ዝኾነ ናይ ሰላምን ናይ መጻኢ ተስፋ ዘለዎ ርክባትን ክጠናኸር ክትሰርሑ ኣለዎም። ገለገለ ኤርትራውያን ኣሕዋት ነቲ ሕጂ ተጀሚሩ ዘሎ ተስፋ ዝህብ ናይ ሰላም ኩነታት ከበላሹ ዝኽእሉ ተግባራትን ሓሳባትን ካብ ምፅባቕ እንተተቁጠቡ ጽቡቕ ዝብል ጽባሕ ዝሓሸ ግዜ እዩ። ዘይሓልፍ ግዜ፣ ዘይሓልፍ ዘረባ፣ ዘይሓልፍ ሓሳባት ከም ምፅባቕ እንተንቁጠብ ጽቡቕ ዝብል ሬድዮ ኤርና በርትዑ ጽቡቕ ኣለኹም። ብጣዕሚና ንፈተኩም፣ ኣዝና ነድንቐኩም፣ ነኽብረኩም ሓውኹም ካብ ኢትዮጵያ ትግራይ። ሄሎ ሬድዮ ኤርና ከመይ ትኾኑ? ኣብ ስራሕኩም ኣሳልጦ ኣብ ጥዕናኩም ሙሉእ ዘይጎደሎ ኾነልኩም ይትነርኩም። ኣብ ዝቐትለ ነቲ ባህር ጅግና ወዲ ዓሊ በል 7 ዓመቱ ዝኽሪ ንኢሳያስ ፈጥፈጥ ዘበለ ታንክታት ስዋኣትና ናብ ልዕሊ ፖርቶ ናብ ፀላእቲ ዘቕንዐ ተባዕ ውሳነ ዝወሰነ ምእንቲ ህዝቡ ሕድሪ ስዋኣትና ዝተግበረ ግብርን መጎስን ይወሃቦ። እዚ ናይ ወዲ ዓሊ ስርሒት ቅፅል ከም ምዃኑ ኣብ ማእኸል ኣስመራ ናይ ወዲ ዓሊ ሓወልቲ ክትከል ከም ምዃኑ በዚ ኢሳያስ ኣፈወርቂ ክፈልጥ ኣሎ። ይንዋሕ ይሕፀር ናይ ኣምሓሩ ምንቅስቓስ ዘይኮነ ናይ ወዲ ዓሊ ምንቅስቓስ ትርአዩ። እዚ ካብ ብሩህ መጻእ ኣሎ። ወዲ ዓሊ ኣይሞተን። ኣብ ልዕሊ ኢሳያስ ረጊፁ ሓወልቲ ክግበረሉ ከም ምዃኑ ኢትኻ ሚእቲ ንኣምን። እዚ ከዓ መዓልቲ ዘየገድስ ሓንቲ መዓልቲ ላ ወዲ ዓሊ ንመዋእል ክነብር እዩ። ምስ ብፅኦቱን ሓወትና ሓፋሽ ተወልዲ ካብ ኣሜሪካ። እዚ ድምፂ ራድዮ ኤርና እዩ። ሰላም ኤሬና ንኹልኹም ኣስላም ምስክስታን ርሑስ ሓድሽ ጥምቀት ርሑስ ሓድሽ ዓመት ክኾነልኩም ንኹልኹም እናተመነኹ ናብ መንእሰያት ኤርትራ እዛ ዝልእካ ዘለኹ ተፅሑለይ ይልምነኩም ኣለኹ። መንእሰያት ኤርትራ ኣብ ስደት ኮይንካሲ ብብስጭት ምሕናቕን ምጽዳፍን ምሞትን ኩሉ ተበጽሕኳ ኣሎ እምበኣርከስ ንዓድኻ ተመሊስካ ንዓድኻ ከተውፅእ ዘይተሓስብስ እንታይ ኮይንካ ኢኻ ኣብዚ ኩሉ ትበጽሕ ዘለኻ? ቀደም እኮ ህዝቢ ኤርትራሲ ሓደ እንተኾነውን ኣንበሳ እዩ ነይሩ። ሓደ ሕማቕ ሰብ ወዲ ኤርትራ ኣይነበረናን። ሕጂ ግን ንምንታይ ኩላህና ኣብ በረኻ ኮይና ንጠፍእ ኣለና? ካባይ ጀሚርኩም ንኸይድ እሞ ሓንቲ ነገር ንግበር። ሓንቲ ነገር ከይገበርና ከዓ ኣይወግሕን እዩ። ኣነ ግን ዘኻይድን ተረኺበስ ንቁል ስለ ዘለኹ 101 ዓመት ገይረ እሞ እንተ መኻይድን ተረኺበስ ይነቅል ኣለኹ። ሞት ኣብ ዓድኻ ጽቡቕ እዩ። ኣብዚ ግን ተባሳጭየ ከምዚ ኮይነ ማለት ከም ከልቢ ስሚልና ኣብ فقد عدن تفعلنا مو بجاخاتكم حانت نجر نقبر بجاخاتكم حانت نجر نقبر حانت نجر كيوق حالنا كما قلنا خين تقف
حاضر أبلكم الله يوهانسي راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو زي خبركم سمعتنا ناي ساعت زي فنونا أبزي زازمنا لنا سلامك تالكم دقيمنا نمسكن سلام